نشین وہ بھی آپ کی زیارت فرما رہے ہیں، سب کو دیکھ رہے ہیں، جو یہاں سے گزر رہا ہے ان تمام احباب کو ڈاکٹر مفضل صاحب اس ٹائم لائیو دیکھ رہے ہیں۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا سبحان الله سبحان الله سبحان الله العظيم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ڈاکٹر مفضل صاحب بھی آپ کو تمام افراد کو جو یہاں سے گزرے ہیں لائیو دیکھ رہے ہیں، موجودہ سجادہ نشین ڈاکٹر مفضل صاحب اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 يا شيخ عبد القادر شيئا اللهم صل على سيدنا موجودہ سجادہ نشین ڈاکٹر مفضل محی الدین صاحب بھی لائیو آپ کو دیکھ رہے ہیں، تمام لوگوں کو ان کو بھی سلام عرض کرتے جائیں، وہ آپ تمام لوگوں کو دیکھ رہے ہیں۔